دا آمینی بی بی فرزند سمرا کلے دے دادا حلیم بی بی بوتلے دے دادا حلیم بی بی بوتلے دے دا آمینی بی بی فرزند سمرا کلے دے دادے حلیم بی بی بوتلے دے دادے حلیم بی بی بوتلے دے بی بی فرزند غسل دادے نمینا بی خیر الابرار دے نمینا بی خیر الابرار دے بی بی فرزند غسل دادے نمینا بی خیر الابرار دے نمینا بی خیر الابرار دے زکائے زدار عشق نسینے وڑے دے دادا حلیم بی بی بوتلے دے دادا حلیم بی بی بوتلے دے دا آمینی بی بی فرزند سمرا آوازونا مغنو سام دی اوہ یو مپٹا یو غاڑا مپٹا یو غاڑی نا فیدہ نور چیز حضور نات ہوئے کدا سی ماہ مقدس رمضان المبارک مہینہ دا چمرا خلی میاستا او دغی میاستی کہ حضور نات بہو تاسو کورت جو دوسری حضور دیدار نصیب شی اگی خزانے کی کمی خونشتا کنا ہاں تھا آمین بی بی فرزند سورا کلے دے دادا حلیم بی بی بوتلے دے دادا حلیم بی بی بوتلے دے